لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنچە سىلەرگە 2021-يىل 8-ئاينىڭ 11-كۈنى ۋەتەندىشىم، يۇقىرىقى لېكسىيەنىڭ ياكى ماۋزۇنىڭ جاۋابى ئەمدى كىرىش سۆز. مېڭ ۋەنجۇنىڭ دېلوسىنىڭ تەرەققىياتى قانداق؟ ھۆكۈم قىلىشنىڭ ئاخىرقى نەتىجىسى نېمە بولىدۇ؟ نۇرغۇن تەپسىلاتلارنى مەتبۇئاتلار ئېلان قىلدى. مېڭ ۋەنجۇنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىش دېلوسى تېز بولغاندا 8-ئاينىڭ 19-كۈنى پۈتۈنلەي تەكشۈرۈپ تاماملىنىدۇ. كۈز پەسلىدە كېسىم ئېلان قىلىش پەرەز قىلىنماقتا. جۇڭگو مەركىزىي تېلېۋىزىيەسى مۇنداق خەۋەر قىلدى. 8-ئاينىڭ 10-كۈنى جۇڭگو خۇاۋېي شىركىتىنىڭ باش مالىيە ئەمەلدارى مېڭ ۋەنجۇنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىش دېلوسى تەرتىپنى قالايمىقان ئىشلەتكەنلىكى ئۈچۈن ئەدلىيە تولۇقلىمىسى بېرىش تەكشۈرۈش تەرتىپلىرى ئاخىرلاشتى. كانادا تەپتىش ئىدارىسى 8-ئاينىڭ 10-كۈنى كانادا، ئامېرىكا ئىككى دۆلەت ھۆكۈمەتلىرىنىڭ ۋە قانۇن ئىجرا قىلىش ئورگانلىرىنىڭ مېڭ ۋەنجۇنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىش دېلوسىدا ھەر قانداق بىنورمال ھەرىكەتتە بولغانلىقىنى ئىنكار قىلدى. شۇڭلاشقا ئەدلىيە تولۇقلىمىسى تەرتىپلىرىگە قارشى تۇرىدۇ. ئۆتكۈزۈپ بېرىش تەرتىپىنى توختىتىشقا قارشى تۇرىدۇ. مېڭ ۋەنجۇنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىش تەرتىپلىرىنى توختىتىشقا قارشى تۇرىدۇ. شۇ يەرگە كەلگەندە مېڭ ۋەنجۇغا ۋەكىللىك قىلىدىغان ئادۋوكاتلار ئوتتۇرىغا قويغان ئىككى چوڭ ئەيىبنامىنى تەكشۈرۈش پۈتۈنلەي ئاخىرلىشىدۇ. بىرىنچى تۈرلۈك ئەيىبنامە مېڭ ۋەنجۇنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىش، قوش جىنايەت سادىر قىلدى دېيىشكە ماس كەلمەيدۇ. 2020-يىل 5-ئاينىڭ 27-كۈنى كانادا قانۇن ئەمەلدارى شۇڭا بۇ تۈرنى رەت قىلدى. 2021-يىل 8-ئاينىڭ 10-كۈنى ئاخىرلاشقان ئىككىنچى تۈرلۈك ئەيىبنامە، يەنى مېڭ ۋەنجۇنى ئۆتكۈزۈپ بېرىش دېلوسىدا قانۇن تەرتىپلىرىدىن قالايمىقان پايدىلاندى دېگەن ئەيىبنامە ئىدى. كانادا قانۇننىڭ مەسلىھەتلىشىپ ۋاقىت ئورۇنلاشتۇرۇشى 8-ئاينىڭ 11-كۈنى تەكشۈرۈشكە يوللىنىدۇ. يەنى مېڭ ۋەنجۇنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىش كېرەكمۇ يوق تەكشۈرۈلىدۇ. كانادا سوت كوللېگىيىسى مەسلىھەتلىشىپ مۇنداق بەلگىلىدى. مېڭ ۋەنجۇنى ئۆتكۈزۈپ بېرىش دېلوسى تېز بولغاندا، 8-ئاينىڭ 19-كۈنى پۈتۈن تەرتىپ تاماملىنىدۇ. لېكىن قانۇن ئەمەلدارى مېڭ ۋەنجۇغا دېلوسىغا ھۆكۈم قىلىش نەتىجىسى قاچان ئېلان قىلىنىدۇ، بۇ توغرىدا بىر نېمە دېمىدى. تاشقىرى دۇنيادا نەتىجە بىر نەچچە ھەپتە كېچىكتۈرۈپ ئېلان قىلىنىدۇ دەپ پەرەز قىلىشماقتا. رېيتېرس 8-ئاينىڭ 10-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. مېڭ ۋەنجۇنى ئۆتكۈزۈپ بېرىش دېلوسىنىڭ گۇۋاھلىق بېرىش ئاخىرقى باسقۇچىغا كىردى. كانادا سوت ئەمەلدارلىرى مېڭ ۋەنجۇنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىش توغرىسىدا تەكلىپ بېرىدۇ. پەرەز قىلىنىشىچە، مېڭ ۋەنجۇنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىش توغرىسىدا قارار قىلىش 2021-يىل كۈزدە چىقىرىلىدۇ. قارار مۇشۇ كۈزدە چىقىرىلىدۇ.